سنيتن وهدأتن ناب سراح يمرح بناي حبار سراح حبارو عوت يقوناتصف منجست إرترا حبراو سرحن متحبارن زباور قاتن معبالن كم زفتر بمؤمن بمتكل كسر حلو صنحنا لون كم مقصلتا نايزصنا عمنت أبس مرا سفيح أهجراو على مصنعت إرترا وديبو رئيسة ما نايتي أهجراو علىون زباون متحبار نزال قلمعات زبليو هوتيل اسمرا بالاس نتي كبر بعد كساب شدشت الريق تشن 25 زكار وعلى انقاد مغارجو كفيتو بموقن دموقن دباب تقاباتي نابتو بوتا بصحو استفالالي درقن تنقساسن سئلتات انتعذبو ناوشت ادراش امرحو لعلو سبسلطان منغستن جنبارن امباسادراتن دبلوماسياتاتن بركو زبول عدماتن ببوتهم حزو كاب أوهادي كوميتا دكتور تمزجن تسوى مريم نايم قاعد حل متأكم قال دحر مسمع مدب بزخر سماعات فلمم. Now, to open the conference, please let us stand up to observe a minute of a cherished memory of our martyrs. Okay, let's remove any unnecessary cover. I now call it a minute of silence. Thank you. Please be seated. بوجيلا بحالي فيورينا نتعلى زنت ورق استفلالي سنة أبو مرئيت قربام علامة أهجراون زواون وعلى مصنعتي إرترا بزعبة إرترا نزكاد مرمراو مصنعتي نمدنفعن نترخبتات ناب جبري نموعلن كابو حليف دما مسألة إرترا بودعون أبايتا زركب حقتاتن نمتصبرغنيو وعلى حرحت مكرتات زلواوطلو حدست حسابات زفلفللو حدست أجابات زمعبللو بهالي مرمر زعبيلو حركب عبيتن سلطون أجابيو إذا على زون حبر بزح مويا بمنجاد كامل العالم بزموت مهوراتن تمرامرتن زيجاتاتن وزاتنياتاتن زساتفيو
እቲ ዝቐርብ መጽናዕታዊ ጽሑፋት እውን ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ከም ሕርሻ፣ ስነ ጥንቲ፣ ባህላዊ ውርሻ፣ ብሬክስ፣ ስነ ፍልጠት መሬት፣ ቁጠባን ልምዓትን፣ ትምህርቲ፣ ምህንድስና፣ ከባብን ክሊማዊ ለውጥን፣ ታሪኽ፣ ቋንቋ፣ ስነ ቋንቋ፣ ሕግን ምሕደራን፣ ስነ ፍልጠት ባሕሪ፣ ሕክምናን፣ ስነ ፍልጠት ጥዕናን፣ ፖለቲካን፣ ቴክኖሎጂን ካልእን የጠቓልል። ናብ ሃገራውን ዞባውን ዋዕላ መጽናዕቲ ኤርትራ 2025 ኣዝዮም ብርክት ዝበሉ ጽማዕ ጽሑፋት እዮም ቀሪቦም። ካብኦም ድማ ልዕሊ 150 መጽናዕታዊ ጽሑፋት ክቐርቡ እዮም። እቲ መደብ እውን ብመልክዕ ሰሚናር፣ ሓበራዊ ዘተ፣ ክቢ ዘተ፣ ይህን ምሂን ከምኡውን ምርኢት ፖስተርን ቪድዮን ዘጠቓልል እዩ። ኣደመንበር ኣዋሃዲት ኮሚተ ኣህጉራውን ዞባውን ዋዕላ መጽናዕቲ ኤርትራ ዶክተር ሓሊማ መሐመድ እውን ነዚ ሓበሬታ ብምጥቃስን ብምዝርዛርን ቆም ነገር ናይቲ ዋዕላ ብኸምዚ ዝስዕብ ገሊጻቶም። እቲ ሎሚ ዝካየድ ዘሎ ዋዕላ ኣህጉራዊ ዋዕላ እዩ። ከምዚ ዝብለካ ዕላምኡ እንታይ እዩ እንተኢልና ሓደ ብዛዕባ ኤርትራ ተገዳስነት ዘለዎም ምሁራት ናይ ብሓቂ ብዝተፈላለየ ዓውዲ መጽናዕቲ ገይሮም እቲ ኣብ ውፅኢት ናይ መጽናዕታቶም ተመርኪሶም ዘተ ክገብሩን ነንሕዶም ክማየጡን ኤርትራ ድማ ካብቲ ውፅኢት ናይቲ መጽናዕቲ ንምዕባለ፣ ንቁጠባ፣ ንትምህርቲ፣ ንጥዕና እቲ መጽናዕቲ ኣልዒልዎም ዘሎ ኣርእስታት 19 ዝተፈላለዩ ዓውድታት እዮም። ስለዚ ኣብዞም ዝተፈላለዩ ዓውድታት ዝተገብረ መጽናዕታዊ ትምህርቲ ከዓ ትምህርቲ ስለ ዝርከቦ እቲ ዕላማ ቀንዲ ናይዚ ዋዕላ እቶም ምሁራት ነንሕዶም ክማየጡ ዘተ ክገብሩ ብዓብዩ ድማ ኤርትራ ካብዚ ዝተገብረ መጽናዕታት ተረባሒት ክትከውን ክብል ከለኹ እንታይ ማለት እዩ? ንኣብነት ኣብ ዓውዲ መጽናዕቲ ኣብ ዓውዲ ትምህርቲ መጽናዕቲ እንተተገይሩ ዘሎ ሃጓፋት የለሊ መማሓየሽ ነጥብታት የምጽእ ንዑ ተጠቒምካ ከኣት እቲ ናይ ትምህርቲ ሲስተም ካተመዓራሪ ናይ ትምህርቲ ኣካይዳ ካተመዓራሪ ኣብ ዓውዲ ቁጠባ መጽናዕቲ እንተተገይሩ እቲ መጽናዕቲ ድማ ኣብ ውሽጢ ኤርትራ ዝካየድ ስለ ዝኾነ ንባይታ ናይ ኤርትራ ዝገልጽ ስለ ዝኾነ ንባይታ ናይ ኤርትራ ዘንጸባርቕ ስለ ዝኾነ ካብኡ ኩለን ዝተፈላለዩ ጽላታት ናይ ኤርትራ ክመሃራን ክዓብያን ማለት እዩ። ስለዚ ተቐዳማይ ዕላማ እዩ። እቲ ካልኣይ ዕላማ ከም ዝበልኩኻ እቶም ምሁራት ነንሕዶም ክላለዩ ክማያየጡ ኔትወርክ ናይ ምትሕጋዝ ክፈጥሩ እዩ። እቲ ሳልሳይ ዕላማ ከዓኒ ዝበዝሕ ግዜ ብዛዕባ ኤርትራ ንኤርትራ ዘይፈልጡ ሰባት እዮም ብዛዕባ ኤርትራ ዝዛረቡ ጭቡጥ ዘይኮነ ነገራት እዮም ዘውርዩ። ከምዚ ዓይነት ዋዕላታት ክትውድብ ከለኻ ግን እቶም ኤርትራውያን ይኹኑ ወጻተኛታት ይኹኑ ብዛዕባ ኤርትራ ዝግደሱ ናይ ብሓቂ ካብ ኤርትራ መጽኦም ኣብቲ ባይታ ዘሎ ጭቡጥ ነገራት ስለ ዘቕርቡ ስለዚ ተሓቀኛ ምስሊ ናይ ኤርትራን ምንጽብራቕካ ይሕግዝ ማለት እዩ። ስለዚ ኩሉ ጽቡቕ ነገራት ናትና ጥራይ ነንጸባረቕ ዲኮነስ ዋላ ጸገማትና እውን ነንጸባረቕ ግን ናይ ብሓቂ ትህያው ዝኾነ ስለዚ ተሳልሳይ ቀንዲ ዕላምኡን ከዓኒ ናይ ብሓቂ ምስሊ ናይ ኤርትራ ኣብ ደገ ዝበሃል ኤርትራ ዘይገልጽ ነገራት ናይ ብሓቂ ብጭቡጥ ዝኾነ መልክዕ ናይ ኤርትራ ከዓ ንምንጽባረቑ ይሕግዝ ማለት እዩ። ብተሳተፍቲ ደረጃ ብዕድመ ክንሪኦ ከለና ብዞባውን ክንሪኦ ከለና ሓደ ዝበዝሑ ካብዞም ተሳተፍቲ 700 ኤርትራውያን እዮም። ኣብ ውሽጦም ከዓ እቲ ዝበዝሐ ክፋሉ ኣብዚ ሓፂር እዋን ድሕሪ ናጽነት ተማሂሩ ኣብ ላዕለዋይ ደረጃ ትምህርቲ ዝበጽሐ እዩ። እዚ ማለት ከዓ እቲ ውጽኢት ናይ ኣብ ኤርትራ ዘሎ ናይ ትምህርቲ ውጽኢት የርኤና ምስኡ ክሳብ ክንደይ ንምርምር ዝበቁዑ መንእሰያት ወይ ተመራመርቲ ንኣሽቱ ተመራመርቲ ብዕድመ ንእስ ዝበሉ ተመራመርቲ ፈርዮም ከም ዘለዉ ክንሪኦ ንኽእል። ብሓፈሻ እንታይና ንጽበ ወይ እንታይ እዩ ካብዚ እንተልና ዝኾነ መጽናዕቲ ኣህላኽ ክህልዎ ኣሎ ክሃልኽ ኣለዎ። ክሃልኽ ማለት እቲ ዝተገብረ መጽናዕቲ ኣብ መዓላኽ ውዕል ኣለዎ። ሕጂ ሓደ ካብቲ ዝዓበየ ኣህላኺ ናይዚ መጽናዕቲ መንግስቲ ኤርትራ እዩ ማለት ካብዚ መጽናዕታት ተበጊሱ ንፖሊሳት ክቕይስ ከሎ ክትግብር ከሎ ዝሕግዝዎ መጽናዕታት ኢና ንብል ዘለና ማለት ካብኡ እዚ ናይ ላዕለዎት ትካላት ትምህርትና እውን ከምኡ ዓይነት ሓደ ካብቶም ኣህለኽቲ ናይዚ መጽናዕታዊ ውጽኢት ናይዚ መጽናዕቲ ውጽኢት ናይዚ ዋዕላ እዩ። እንታይ ኢና ንብል ዘለና ኣብ ዝሓለፈ ነዊሕ እዋናት እዚ ጸንሐ ናይ ካሪክለም ትሕዝቶና ኣብ ላዕለዎት ትካላት ትምህርቲ ይኹን ዋላ ኣብ ካልኦት ትካላትና ብዙሕ ካብኡ ብናይ ብወጻእተኛታት ዝተጸንዐ ብዛዕባና ዝዝረብ ኣብ ወጻኢ ኮይኖም ዘጽንዕዎ ብዙሕ ካብኡ ኣብ ግብሪ ንዘሎ ትሕዝቶታት ወይ ከዓ ናይ ምዕራብ ኣረዳዳእታት ዝዓብለሎ ሓደ ዓብላሊ ዝኾነ ናይ ፍርያት
ቅርጺ ይጸንሕ بعالم ነዚ ኸ ሓደ ካብኡ ብውሽጣዊ ምርምር ተገይሩ እዚ ምርምር እዚ ኸ ኣብ መስርሕ ከም ሓደ ፍልጠት ፈሪው ኣብ ካሪኩለም ናይ ትምህርትና ኣብ ካሪኩለም ናይ ላዕለዎት ትካላት ትምህርትና ከም ዝኣቱ እንተገይርካዮ ሓደ ነቲ ጸንሐ ዓብላሊ ዝኾነ ኣፍራይ ናይ ፍልጠት ዘፍሪ ትካላት ኣብ ዓለም ሓደ ምርጫ ሓደ ኣልተርናቲቭ ኢኻ ትፈጥረሉ ዘለኻ ብኡቢልካ ኸኣ ነቲ ናይ ሕብረተሰብካ ተሞክሮን ናይ ሕብረተሰብካ ፍልጠትን ምስ ዓለም ተላልዮን ትዝርግሖን ኣለኻ ማለት እዩ أهجرا وعلى مصنعة إيرترا 2025 مقصلتا نايتي أب 2016 زغربة أهجرا وعلى مصنعة إيرترايو نتي ناي 2016 استجابة وعلى تمكرو كم بجسي بمتقام أهجرا وعلى مصنعة إيرترا 2025 نتا مصنعة إيرترا زلو منفسن تقداسنتن حارس قمتي نقرميت كسقمو تصفاي جبرلو. Let me first congratulate all the members of the organizing committee, both from the academic and relevant government institutions here at home, as well as from our community. نقولهم توم نأهجراون زبون وعلى مصنعة إيرترا زعوتو أكلات أوهات كوميتا مهران نايمن قصة كلاتن كاوشت هاجرن وتأن إنكو حجوسكم بمبال نعلمان أقداسنتن كابت وعلى تثبيت زجبر اللفرة بزرزر زغربة منستر زينا أتو يمان جبر مسكال نسالس زغتلن سفحتي ماتا زحقفة مرمراو مصنعتن زتن أبزا هاجر نزكاد مرمراو مصنعتي كيف كم زبلون بهاجراوينن مشارختن زكاد وعلى نهاجرا وربحها أبكن ميسرعن أزي أقداس مربب كم زفترن بمتقاس كينوون نتابز حلفة كل التعاقد مسألة إيرتراوي زدون ألوتهاو ترخاتات أم حسابن حق أني حبريتا أمن تبرغن عزوز ترى كم زهلو قليسو. Its impact and contribution in debunking and rectifying the shifting negative narrative on Eritrea. This has been pursued for almost 2 decades now without let-up by major legacy media outlets and associated think tanks. أهجراو زبون وعلى مصنعة إيرترا مهورات أم مصنعة إيرترا كهلو زخلو تقداس النت زده سسلو أكاديمية ومدرخيو تساتفتي مس إيرترا ومصنعة سات زامر حساباتهم الرأيهم ترخاتهم ككافلو تثبيت زجبرلو أكاديميون مهراون متأخاون كبهالي كاليو مس كمز زبالة منفس بمسمع علما أهجراو وعلى مصنعة إيرترا تأجاتات مرمرن مفراي فلتات مدنفع مدرخات متحبارن مرببن مودابن لمصنعة إيرترا أهجراو حسابات مكفالن مهابنيو. Of national development and growth. In this context, it's gratifying to note that the conference will address all these interrelated themes in greater depth in its proceedings in the next 3 days. Let me conclude by wishing you the best of success in all your proceedings. I thank you. سنفتات تكنولوجين سنفتات مريت بزبل أرست مصنعتاو صحف زغربة بروفيسور جبر برهان عقبازجيو بروفيسور جبر برهان بمهندسنا إلكتريك قداماي ديجري بإلكترونيكاوي مهندسنا كالاي ديجري بجيوفيزيكس كا ناي دكتور تمرتي استخاتلن بعودو نوح عمتا سرحن استفلالي مرمراو مصنعتن زغربانيو سنفتاتن تكنولوجين سنفتات مريت نزبل أرستي بصفحات أغربو وأنا هدي أمنتا أتوكره كاب هزمنا 8 بحرشان بموقاسن ينبر زي كفالنا حبرتسبنا تي زبازح خوينو قندما بصقاتات زتحته بوتا حيز زولي حجيخ المعبل انت خوينا لذي أكلنا حبرتسب زي كابت زولو أوربتي حف كنبلو هنكلا لنا هدي حف كنبلو جن إتي العلواي زحشة داش مزلو بحسابات فرينا ساينس تكنولوجي تباب تتقيمو نتتحت خمي يقولوا يحجزوا أبزي كانت تكرر لنا إتي أمون كمعولو مخناتو نهتي كمعولو أبز جورو تعري زحاشة وتصيد المركب جيزو خلو أنا متعبل ساينس تكنولوجي كنت كمال لنا نزي
بقبو نمكياد بجبوت انت هنقبر نخل كاني سلسة حسابات قريبة نيري انت حساب نحنا بسقاتات ولا كوا تفتراوي سقا بزوح انت لنا حزبناون سراحي قدوس ومخانو لاي سبع عقمون لنا حجي كما يقرنا إنا وسيطاويان نخون ناي ساينس طباب مليخنا كنت قملو علنا يا تحنتي تمجمرتا انت اشمو حجي تخلاي سلماني نابنت كابزي 850 ناي حزبنا ابا مغواسن ابا حرشان تسلفوا زلو منقسي وزح صاري كايدالو مسنو خطاتاتو ماين حمدن كعقب زتفعل محبراوي اغلغلوت امهاب ابزي منقسي بزح صاري قبلالو ساينس تكنولوجين كانتاي ملسلو نزي زباراتع نزي زرا قدسي انت عينت طبابالو زبل حتو ابو يا خساجنا دنتايو نحرس ساي قدمي 3 ورحي قدمي 6 ورحي لزمن كرمتي ابز على تزا كجمريا كندز خصانيحا اتي زرق حماي برتعيو ويكا دخوميو إلكا تنجر كايو قدمي أقدم كا أبزي بزح لو تخمس خلي درك الصور دحيرو خساي زبل بزح ماي زيد ليو بريسو قبر خل بزح ماي له تبعي حالي معز كيما تساز مرالو لين بحال أقد ساعتات نعوخت ملش انت خيلكا كيلاتات كم زبلو كساعة 7 5 كميتي في الرياملات كتوسخ تخليها زبل لا يساينس وصيت الله نازي كنقبر كنكل انت كنقبر علينا جمرتان نؤمنلو بزح ربحات الله حدي بزح كيوصانا نازي كما قلنا هنا تاتاتو نخل زبل حدا حساب امسي صار حساب كا خساي معوالة تخيد هنسان هبتن تفري حدقا مسئلو كله انت دات فيه نبدأ حديثة تملس كومو زخنا هقرات كان نرئ لنا بعلنا سلازي 5 زا مسألة نتي زفران ايو زفر سلنا كاب زصرنا وصاي زخونه بحرياو حدغا وي كاسب زسرحو حدغا انت مصيسي انت متنقا كنغبرالنا كمي غرنا نزنبدو زبل حتى خالي ابزخا زلني حسابات قريبه مالتي لزينا في كم زنس عدلن تسفان نفاساو صعات اب ኤርትራ بزبل ارستي مرمراو مصنعتو زقربه بروفيسور ግርማ ቡጽ አምላኽዩ بروفيسور ግርማ اب يونيفرسيتي معراب اونتاريو كندا خوينو نوي عامታት زمهرن دايركتور ማእከል ምርምር بمخان السرحن مصنعتاو صحفات بمقرب فلطاتو زكافلن مهور مهندسነት سن هنصايو مهندسنا نفاس نيكليما تصوارنتن زلاق لمعات تحت قرصي عملكيتو اقريبو كريتيكال اغداس غزاي زلنا ኤርትራስ ተፈላላይ መገድ እት ባይና አድና ለምትት ኮይኑ ጸነ ሕጅግን ተስፋሎሞ ከመገርና ነት ኢንፍራስትራክቸር ናይ ሲቪል ኢንፍራስትራክቸር ነመብሎ sustainable ዝሆነ መገድስ ከመገርና ንስሐዮ ዝብልዩ
ሕጂ ነስመራ ንድሕሪ ወሲድካ ጽቡቕቲ ገዛውቲ ናይ ቨርናኩላር አርኪቴክቸር ዝበሃል ነቲ ክላይሜት ነቲ ሜትሮሎጂ ዝትጻዋር አሰራርሓ ዘለውሞ ንኡ ከይደልና እቲ ቴክኖሎጂ ኩሉ አብዩሞ ኖ ሳይንስና ቴክኖሎጂ እንዳተቀበለኻ ፊውቸሪስቲክ ዝኾነ ሰስተነብል ምስተሄደሽ ዝተላገበ ነገር ንምስራሕስ እንታይ የድልየናዩ ከመይ ጌርና ክንብገስ አድቫንቴጅ ክንወስደሉ ንኽእል ኢና እቲ ካልእ ሰብ ዝገበሮ ጌጋ ገይሩስ ሰሪሑሎ ንሕና ነቲ ጌጋ ከይገበርናስ ተማሂርና ካብኣቶም ከመይ ንበጽሖም ዝብል ውይይት ዝነበረ ፕሮፌሰር ሰሎሞን ተስፋ ማርያም ሓደ ካብ ላዕለዎት ምሁራን ተመራመርትን ሲቪል ኢንጂነሪንግ እዩ ድሕነትን ውሕስነትን ስነ ህንጻ ካብ ብዙሕ ሓደጋታት ከም ምንቅጥቃጥ ምድሪ ህቦብላን ንፋስን ብክሊማዊ ለውጥን ዝስዕብ ምብስባስን ካልእን የጠቓልል ዲጂታላዊ ቴክኖሎጂ ዘላቒ ዕቃበ ኣከባብን ብዝብል ኣርእስቲ ኣብ ምጽዋዕ ዘተኮረ ሰፊሕ ትሕዝቶ ኣቕሪቡ እዚኣ ብ2019 ኣብ ዝመጽኣ ኩሉ ኣብ ውሽጢ ባጽዕ ካብተን ዝረኸባ ኣገደስቲ ህንጻታት ምስ ናይ ቱርኪሽ ኦቶማን ኢምፓየር ተተሓሒዙ ርክብ ከም ዘለዎ ማሕበሪ ምስ ረኸብኩ ካብኡ ዝተበጊስና ብናተይን ብናተይ ተምሃሮን ብምትሕብባር ከመይ ጌርና ናይ ቀደም ዘላ ውሽጢ ባጽዕ ከመይ ጌርና ክንሐድሶ ንኽእል ቅድሚ ምሕዳስና ዝኾነ ዓይነት ውሳነታት ቅድሚ ውሳድና ግን ከመይ ጌርና ዲጂታላይዝ ጌርና እቲ ታሪኻዊ ቅርሲ ክንዕቅቦ ንኽእል ሓንሳብ ሱም ዝዓቀብና ድማ ንመጻኢን ዝኾነ ዓይነት ነገራት ከነማሕሸሉን ከነተዓራረሉን ዝኽእል ንዝኾነ ዓይነት ውሳነ ዝገብሩ ሰባት ሓገዝ ከም ዝረክ መግበሪ ከም ዝኸውን ጌርና ኣዳሊናዮ ማለት እዩ ድሕሪቲ ኣብ ቀዳማ ኤብረ ዝቐረበ ናይ መኽፈቲ መደብን መጽናዕታዊ ጽሑፍን ንኣዋሃድትን ኣቕረብትን ተሳተፍትን ኣዛሪብና ነርና ብሓፈሹ ኣብ ኤርትራ ምርምርን መጽናዕትን ንምዕባይ እዩ ነዚ ምርምርን መጽናዕትን ንምዕባይ ግን ዝተፈላለዩ ኣገባባት ወይ ዝተፈላለዩ ሜላ ኣሎ ሓደ ካብኡ ነቲ ዝተገብረ መጽናዕቲ ሓደ ኣህግራዊ ቅርዓት ፈጢርካ كل سب أبتقرعت زجورو مرمرن زجورو مصنعتن كم زقربلو مقباري مسو توم مصنعتي أمرمرن ساتفو إرتراين يكون وزعتنياتات ركب نخجورو حبراو سبرح نخطريو مسو خا أبزي قدات نحنا كم حبرة سب تمكرون زانتان زلنا حبرة سبينا إذا زانتان تمكرون زخان عالم كنا ماقلا ويكن كن مس عالم كن مستفعلالي بستفعلالي من قدي نعلم شير نقوله كن شوطة ولا تزينس كنغرو نحنا إذن نقبر تاريخنا عزيز مثل ويسرحاتنا عزيز مثل مرمراتنا عزيز مثل لنا حد قرعات فتيركا كلهم أمرمر جلو سبات إرتران خون وتسعتنا نحتات بحنساب كوفيلهم زما يطلون حسابهم مصنعتهم زلاوطلون أجاباب مفتاري وزي وعلى حجي كل جزء مسارات سلطنة هاجر كل جزء أنت أب مصنعات تستمركز استراتيجي قيس ودقيق أنت أقينيهم على ديس لذي إرتراين مصنعات وعلنا إرترا مصنعاتي كيدالو نبل أنت أهلنا حجي بلك نتام إرترا زمن كتب بديات بس جبعت تصنيعهم بس نتفلت أو تام مجدي استجوار بوليسيات إنه مالنا مالتي أنا بتاعتي درجة خلوت عزيم عبيتي بروفيسورات عبيتي كيلاتاتهم له ببناتهم مالتي سلازي نزي سفر عليه مصنعات أب جبري أو علنا مالتي مسرت هذا سلطان حبرت سبب سلطان هاجرن كنا نايخلي مالتي كل جزء مصنعاتي ما بقسي مالتي. That atmosphere is electric. I think most people are intrigued by what's taking place. Will have a look at the conference presentations and. إذا وعلى عزيم السات إيزلهم. إذا أرستات كم زريع زلخو أتكرون أبني إرتران أفريقيا زقدسو زعباتات زتكور إيزلهم. إذا يقع عند سبعنا يزو علم. كابستفلا لي بوتاتات زمت أنا سبات حسابات نيمك إيار بايتاز فتريم. إذا أب إرتران مخانوخا زيادة زعزو يوم. مخنياتو إرترا زيادة نقحز اللواء هجر بمخنام
ኣብቲ ምዕቡል ዓለም ዝበሃል ከምዚ ዓይነት ኣጋጣሚ ብቐጻሊ ዝግበር ኣብ ኣፍሪቃ ግን ብዙሕ የብልናን እዚ ዋዕላ ድማ ናይ ውሽጢ ሃገርን ካብ ዝተፈላለዩ ክፋላት ዓለም ዝነብሩ ተመራምርቲ ዘካተተ ምዃኑ ንኣብነት ኣነ ካብ ኤርትራ ይኮንኩን ካብ ኡጋንዳ እየ ኣብዚ ዋዕላ ድማ ዝያዳ ክንበሃሃል ዕድል ዝፈጥረልና እዩ ክንምዕብል እንተኾይና ድማ ከምዚ ዘድልየና ዘሎም ኣዕሚቕና መጽናዕትታትና ክንመያየጠሉ ከለና ድማ መኽሰቡ ዓብዩ እዚ ዋዕላ ድማ ሎሚ ኣብዚ ይጅምር ኣሎ በደረጃ አህጉር ዓቢ ክሪኦ ድማ ተስፋ ይገብር to share all these perspectives. Well, I think that we have to work on two aspects mainly, peace and progress. As the beautiful show mentioned at the beginning, the Youth Beautiful Show. ኣብ ክልተ መድያት ኣተኪርና ኢና ክንሰርሕ ዘሎና ክንምዕብል እንተኾይና ኣብ ሰላምን ምዕባለን ከምቲ እቶም ቆልዑ ኣብ መኽፈቲ ዝዋዕላ ዘቕርብዎ ዝነበሩ ማለት እየ ብዘይ ሰላም ዕቤት ክህሉ ኣይክእልን እዩ ኩናት እንተልዩ ኩሉ ይዝዓኑ ኣብ ማዕርነትን ፍትሕን መሰረት ጌርና ኸኣ ኣብኡ ኢና ክንሰርሕ ዘሎና ኣብዚ ዓለም ትናወፀሉ ዘላ እዋን ኤርትራ ኣብ ሰላምን ርግኣትን ብዙሕ ኣሰሪሓ ትሰርሕን ዘላ እዚ ከምዚ ዓይነት ዋዕላ ድማ ንዝያዳ ሓሳባትና ክንለዋወጥን ናብ ተጨባጢ ክንቅይሮምን ኣገዳሲ እዩ ብመልክዕ ፎርም ይኹን ካለ ኣገባብ ከዓቢ ዘለዎም ኣብ መንጎና ዘሎ ዝምድና ድማ ብከምዚ ዓይነት ዋዕላታት ዝያዳ ክምዕብል ኣለዎም ናብ ዝበረኸ ደረጃ ድማ ከሰጋግረና እዩ to achieve progress. وكل جزء هجي من سيد نحتاجنا كند بقطع مالت ندي هجي مجمرة أنا خمسيات أبز مستفنا تزعبي نجار تمكرين مالتي سلازي مبزحتنا بزقري من يرلا مدن عتاورقت توم هارا حمش أفتي ناي سينير تاسيس بيبر ناز نبرن بدحري إذا معبلنا حساباتني مالتي لازم هجي مزن عتات نتايكم نوصلوا بلك نمردا حجزنا إن أنا مالتي نتوم نعرش من سياتات نعتم مالتي كابز تمكرز وسيدنا غاني نايتوم عبيتي كابد قدر ما تيغنوا إيرتراين أبزلوا عبيت بروفيسورات دكاتور خمسة لا عينت ماسترسن كلن عقد لهم إيرتراين أصنعت ويد ما ريسيرشرات تمكرات وسيدنا أبايت خنو تبورو إحنا أبزلنا يا مالتي أنا نعمل الدنيا خوينا بدوار سرح لنا استفلا لي ولا مهارة ممكن مك استفلا لي روح وقتها أبنة خوابي ما أصنعهم قال ريسيرش بيبرز حيزهم المطلوب مالتي أبزلنا وقتها كانت صنع ريسيرش نقبر حلفنا يسكبنا إلى لأمن مالتي أنا هجراون زواون متحبار نزل على معاد زبل مريحتي ما زكازلو وعلى مصنعة إيرترا كلتاشين 25 كساب شدشة الري كلتاشين 25 كغتصليو